کمارا اسلامیا ایران به چندین پرتوک و وینا و کاریکاترین سیاسی و آینی و فلسفی و پیشانگه هکل حولی را پایتخت وکر. هرچند حریم کردستان جلای سیاسی و هفت پیمانی که کور دگل امریکا ده هیا لی کاریکاترین پیشانگه ها ایرانی ایرشن تون بون لسر امریکا و هم خوش دیار دکر ام بزاوه دکین خالن به هزن دناورا ایران و کردستان دا گرنگی پی بدین و جلای سیاسی و خونزی که حریم کردستان بکین و پارزگار حول ریجی دیار کرد. پیوندین حریم کردستان دگل ایران دا بهزن. طبعا پیوندکانی حریم کردستان لسر عاستی پیوندکان و نیراتی حکومتی حریم کردستان جلتارانی پایتخت واضحه پیوندکان منظور باشه الحمدلله. بذکرنا پیشانگه هم بازرگانی و روشنبیری و فکری ولات جبوالات گیدی دشن پیوندین خواه بهستر بکن و برای پارتو که آلوگوری فرهنگ و کلتور خوب بکن. وزیر روشنبیری دبیجید ددمه که دا حریم کردستان دشارک تندایا دگل گروپ داعش داکو ام جی بوالات جهان را بگهینین جیان لوالات ما بردامی هیا و جلای هزیری و خلکی خود زیده تر پی بگهینین و ام کارا اچتا چوارچوی او پیوندی روشنبیری بین حریم کردستان و جمهوری اسلامی ایران و آلوگوری کلتوری لنوان هر دولا بە پێویستمان زانی کە لەم کاتەدا پیشانگایەکی لەم جۆرە بکرێتەوە بۆ ئەوەی خەڵکی ئێمە لە هەرێمی کوردستان ئاشنای بزوتنەوەی کتێب لە ئێران بێ هەروە ئاشنای کاری دەستی ئێرانی بێ. جێگەرێ کۆنسۆلە گشتیە ئیران لە هەرێما کوردستانە دیار دکات پتریان وان پارتوکان دگرێداینە بە کەلتور و دابووناریت و هەزر و فەلسەفا ئیرانێڤە و دەبێت ئالوگوریە پێ بکەین دگەل هەرێما کوردستانەدا. ابتدا یاد همه شهدای پیشمرگه دست پیکی بیراوریا و شهید بونا پیشمرگه و ارتش عراقی و حشد شعبی دلگرانین در چارچوب فرهنگات نوبرا ایران و حریم کردستان دا سپاسیا حریم کردستان کم اقلیم کردستان تشکر میکنیم به عنوان سرکنسولگری جمهوری اسلامی ایران. پیشانگه یا پیکاتی اجدو پشکا کار دستی و پشکا پرتوکان کوپک دهنج 5000 بابت جدا و بوده میده روزانده بردامی هبید. ایاس عبدالله NRT هولر